هن ته اسان جي سردار تي حملو ڪيو آ، اسان به انهن جي سردار تي ئي حملو ڪنداسين. خان بهادر کي اڦٽ نه بارشي ته فساد ختم ڪونه ٿيندو. مرڻ ۽ مارڻ جون ڳالهيون بند ڪيو. خون خرابو صحيح ناهي. شمس صحيح ٿو چئي. خان بهادر وارن واعدي مطابق ڏوهي صالح کي پوليس جي حوالي ڪيو ۽ ٻيو ته مان به خان بهادر سان تکو ٿي ڳالهايو پر هن اشراف اسان جي سامهون جهيڙي ٽارڻ جون ڳالهيون پئي ڪيون. جيڪر سرڪار اهڙي ڳالهه آهي نه ته اسان کي چوڙيون گهرائي ڏي ته پائي ڇڏيون. بڪواس بند ڪر. اسين سڀ امن پسند ماڻهو آهيون. امن ۽ سڪون جي حق ۾ آهيون اسان. ۽ ٻڌ امن جي سوا ترقي ناهي ٿيندي. اها بيغيرتي واري ترقي توکي مبارڪ هجي. حد ۾ رهو سانول، حد ۾ رهو. شمس مڙس ماڻهو آ، هن سان الجهڻ جي ڪوشش نه ڪر. خان بهادر جي فيصلي جي پيشڪش ٿي نه ته پوء انڪار نه ڪجو. پر اهو صالح منهنجي اک جو ڪنڊو بڻجي چڪو آ. شمس ائين سمجهه ته هو مون کي ماري چڪو آ. هينئر هو ٿاڻي تي جيئن قابو آ نه. ان جو ڪم اتي ئي تمام ڪجي. ڪمال آهي. توهان جو مطلب آهي ته پوليس جي ذريعي هن کي ماري ڇڏجي؟ ها. نانگ به مري ۽ لٺ به نه ڀڄي. ان صالح جي سائيڊ ٿيڻ کان پوء خان بهادر سان راضي نامو ڪري تعلقات سنوان ڪري وٺبا. هونئن به صالح ڪهڙو خان بهادر جو مائٽ آ جو خان بهادر اسان سان ٺهڻ جي لاء راضي نه ٿيندو. پوپٽ تون اڃا نوجوان آهين، تنهنجو رت به نئون آهي ۽ نه وري تنهنجي اڃا دل موئي آ. جڏهن تنهنجي دل مرندي نه ته پوء آهستي آهستي اهڙو ڪٺور ٿيندين. دادا ڪونه ٿيندو ائين. انهن ڏينهن اچڻ کان اڳ ۾ مان هتان هليو ويندس. هاڻي اهو پنهنجي دل مان صفا خيال ڪڍي ڇڏ. هي جيڪو ڪوٽ ڏسين ٿو نه، هن جي اندر جيڪو آيو نه، ائين صفا ڄڻ مري ويو. ڇا مقصد آهي ڏاڏا تنهنجو؟ مان هيء نوڪري ڇڏي نٿو سگهان. ڇو؟ هرگز نه. ان جو سبب اهو آهي جو تنهنجي پيٽ ۾ هاڻي بجار خان جا راز آهن، راز. هتان وڃي ۽ اهي راز تون فاش ڪري سگهين ٿو. انهيء ڪري هن ڪوٽ مان ٻاهر نٿو نڪري سگهين. هن ڪوٽ جي اها روايت آهي. اها وري تون ڪهڙي ڳالهه ٿو ڪرين؟ ڄڻ اسان سردارن جا ملهه ورتل خريد ڪي غلام آهيون. سوچ ڏاڏا سوچ. هڪڙو تون پاڻ غلام آهين ۽ تون مون کي به تربيت اها ئي ٿو ڏين. جاڳائڻ جي بدران مون کي تون سمهارين ٿو. سوچ ڏاڏا سوچ، نه سوچيندي وقت سمجهائيندو. ته باقي ڇا آهين؟ غلام ته آهين ۽ غلام جو پٽ آهين. پوپٽ، اسان هن پيرن، ميرن، وڏيرن ۽ سردارن جا غلام ته آهيون، ٻيو ڇا آهيون؟ پر ڏاڏا تون به ڪن کولي ٻڌي ڇڏ. مان پوپٽ آهيان پوپٽ. منهنجي دل جڏهن به چيو مان هتان اڏامي به هليو ويندس. تون هتي غلام رهجان. مان نه ٿيندوسانء غلام. اهي بيوقوفي واريون ڳالهيون هتي نه ڪر. جي سردار تائين اها ڳالهه پهتي نه ته سڄي صفا ماري ڇڏيندي. هاڻي تون وڃ هتان. وڃي چڀڙ جي پر گهر لهه. آهي جيئرو يا ويو گذاري. ويرن جي وستي ويرن جي وستي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.